هاڻي ڳالهه ٻڌ، ڇوڪري اهڙي آ، توکي ڇا ٻڌايان، گلاب جو گل آ، اتي گهڻو ڳالهائجان نه، ڪو ڳالهايئي به ته فضيلت جو ڳالهائجان. مان گونگو ٿي ويهي رهندم، مان چوندم گونگو آهيان مان. وري گونگو ٿو چئو، اٽو ته گهوٻاٽو، باهه لڳيو تهان ته ماڻهوء جا ڪو بس مان چپ ٺپ ئي ڪري نه اٿو. مان شريف ٿي ويهي رهندم بابا، ها اسان بابا بس. چوندومان آفيسر آهيون اسان، ها. اسان بئنڪ ۾ مئنيجر آهيون. هاڻي وري اهي ڪوڙ، حيا ئي ڪونهي، ها ۾ ها ڪبي آ. سائين السلام عليڪم. خدا جي مار پوئي، جاٿي ويهين ٿو رنگ ئي اوڙو ٿو ڪري، سانڊرو آهين ڇا؟ مان سائين هتي ويٺو هوم ڇانو ۾ ٿورو ائين ٿڌڪار ۾. صفا رنگ به اوڙو ٿو ڪرين، وئي بات چو سانڊرو آهين الائي ڇا؟ ها، ٻيو هن رستي تان سائين توهان ڪيئن ٿا اچو؟ هن رستي تان ماڻهو ليڊيز وٺي ايندا آهن. پوء مان سان ايم اي ساڻ آ ڇا؟ ڏسين ٿو ها ڀاڄائي آ ساڻ. اهو ته هاڻي آهي. تنهنجو حياء آ ته هتو ليڊيز ويندي آ. مان وڃان ٿي ڪم سان. اڇا ڪاڏي هي پٽڪا ٻڌي تيار بس ٿيا ڪم آ اسان کي ٻڌائڻ ضروري آ ڇا توکي؟ ڪو ضروري ڪم آ ڇا؟ ها ضروري ڪم آ. سائين مون کي ٻڌايو نه منهنجي گهر جي ڀت توهان جي گهر جي ڀت صفا ائين مليل آ پٺ پٺ سان مليل آ ان ڪري مون کي به ٻڌايو متان مان توهان جي ڪم اچان. سائين هاڻي مسئلو اهو آ جو سڱ وٺڻ ٿا وڃون منهنجو سڱ ڀاڄائي ڪرائي ٿي ڏسڻ ٿا وڃون پيا. ڇوڪري ڏسي آئي آهيانس ڏاڍي سهڻي ڇوڪري آ سم. هن منهن تي به هاڻي موڙ ٻڌجندا. ها سائين موڙ نه باقي جوتن جو کنڊ ايندو ڇا؟ وڏي تون ڳالهه. شادي ڪئي آ نه ها. پوء توکي به ڏنو اسان کي به ڏيندا. ها پرڻايانس ٿي ڇوڪري ڏسي آئي آهيان اهڙي گلاب جي گل جهڙي توکي مان ڇا ٻڌايان. گلاب جي گل جهڙي پر هن جا پهريان شهپر ته ٺپرايو ابتا شهپر هڻي گهمندو ٿو ابتا اچي. شهپر ڀلو آ ڀلو ڪا وٺي وينديمانس هوڏي پارلر تي ٺپرائينديمانس ڀلو لڳندو مون کي گهوٽ اهڙو مسئلو ٺهندو. اهو آ سڀاڻي تهان ته وڃي ڏيکارڻ وڃو ٿا ڇوڪريء وارن کي ڇوڪرو ها. اهي سڀاڻي چوندؤ اسان ڇوڪرو ڏسي ڇڏيو آ هاڻي ڪنهن ڊاڪٽر کي ڏيکاريوس. ڇو ڊاڪٽر کي ڇو مان ڏيکاريو ڪهڙو ڪو. بيمار آهيان اڙي هي ته صفا چريو آ حالت مان ڏس. ڪهڙو چريو بيمار آ آهيان. بيمار آ ڇا ٿيو اٿس چڱو ڀلو آ مان صدقو وڃان ٿو مون کي ڀائرن جهڙو پيارو آ. اهو ته آهي ٿورو پر گلو خراب ٿي پيو آ اهو ته هن جو جيڪو معنيٰ شهپر ائين اٿس نه ڄڻ هن جي هيٺان ڪنهن پيڊسٽل فين هلائي ڇڏيو آ شهپر مٿي ٿي ويا اٿس. شهپر ته تون شهپرن تي ٽوڪا ٿو ڪرين با پاڻ مان ته اينل پٽي ڪيون ويٺو آ پاڻ کي اينل پٽي. منهن ايئرپورٽ جهڙو ڪيون گهمندو ٿو وتين هل ادا هلون. پر ڇوڪريء جي ڇو ٿا زندگي تباهه ڪيو هروڀرو. ڇو ڀا تون ڇو. هي ڪندو ڇا آهي؟ ڪمائيندو آ ڇو؟ تون جو هال شادي ڪيو ڇا ڪندين تون؟ مان ته ڪجهه نه ڪندو پوء؟ مان صبر ڪندم. صبر ڪندو اسان صبر ڪنداسين ڀا. پر هي ڏس نه مفلر جو پٽڪو ٻڌو پيو اٿس بشنين وارو مفلر پٽڪو ٻڌو اٿئي. هي هيٺ ڪر هيٺ ڪر ها بس هي. ها. هي صفا بدمعاش ٿو لڳي. ڇو بدمعاش ٿو لڳي؟ هي ڪلهي تي غريب. ڪلهي تي صفا چوندا غريب آ مزدور آ. کيسي ۾ وجهي ڇڏيو. کيسي ۾ چوندا هاڻي رومال به ڪونهي جو مٿي کي کڻي اچي ٻڌي اچي يا منهن ڍڪي ڪنهن سان. رک ڪلهي تي هل رک. بابا مان اڇلائي بس خوش ٿي هاڻي. شادي معنيٰ ڪندؤ؟ ها با ڇو ڪندس. نه ڪندو شادي. پر توهان جي ڀاء جو ڪئي آ وسائي. اڙي پوء ته مانجو ڀاڄائي آ نه. هنن سان ڪئي اٿئي نه. ها. پر توهان به ڪيو ٿا. مان به ڪيان ٿو شادي. ڪنهن ڇوڪريء سان ٿا ڪيو؟ سائين نه سوزوڪي پڪ اپ آ ان سان شادي ٿيندو. ڇوڪري سان ٿيندو آ نه پاڻ پٽيا. اڇا ڇوڪريء جي ڀلا عمر گهڻي آ؟ ڇوڪريء جي عمر به سٺي آ، هن کان ننڍي آ عمر ۾ ٻه سال ننڍي اٿس. ها پر هي ته الائي وڏو آ. ڇا وڏو آ، هاڻي ٻين ماڻهن کي ٻڌائبو آ ڇا ته هي وڏو آ. ڇا اڃا پڪ ڪونه پيا آهن اسان کي؟ اڇا پيا اٿن ڪي مال ڏٺو آ پاڻ ڪلر ڪندو آ. ڪونه هڻندو آ ڪلر ڪونه هڻندو آ اهو تون ڪلر جو پيالو ڀري هڻندو آ روز منهن تي به گهمائيندو آ. ڇوڪري ڀلا ڪيئن پڙهيل لکيل آهي؟ هائو بابا پڙهي تنهنجو ڇا وڃي يار توهان جي گهرو پرڻجون ٿا ڇا هل تون ڀاڄي ڇڏيس هن کي مون کي مسئلو اهو آهي ٽينشن ڇوڪريء جو ٿي بيٺو آهي ان جي زندگي تباهه ٿي ويندي سڀاڻي جو هو توهان کان پڇن هن جي اڳ پٺ ڇا آهي خانداني آهن نه آهن توهان کي هن جي پيء جي خبر آهي؟ ها اها ڳالهه ته تون صحيح ٿو ڪرين اها ته ڳالهه واقعي ۾ ڳچيء پوندي ڳالهه مان کي ها. فيملي بيڪ گرائونڊ جي ته خبر پئي نه. اها ته ضروري آ پڇا ڳڇا ته ڪندا نه ضرور نياڻيء وارا. بابا مون کي خبر آ اسان جي گهر جي ڀت هنن جي گهر جي ڀت صفا ائين مليل آ توکي ته خبر آ. ها اها ته مان هنن ڳالهه جي آهي. پيء کي به سڃاڻان هي وڏا نامي گرامي چور رهيا آهن. اڙي نه ايون ڪندا هاڻي اڳي هياسين اسان. بس مان نه ٿي هلان ٿوري پڇا ڳڇا ڀلي هو ڪري وٺن. هاڻي تون گهٽي وارن ماڻهن جي چوڻ تي لڳين ٿي گهر جي ڀاتي تي يقين ڪونهي. گهر جي ڀاتيء تي ڇا يقين ڪيان مان کان اڳي توهان کي اهو سڃاڻي نه آدي بڻيادي ته اهو سڃاڻي نه توهان کي. تون به ته اسان جي گهر آيو اسان جي شادي ڪيو ٿي نه تون پڇو خاندان هاڻي پوء مان کي ٻه ٽي مهينا ٿيا آهن هاڻي مان ته هڙجي ويس پر نڀائڻو آهي پوء هاڻي ڇا نه نه هل هل مان سان نه هل. مان ڪانه ٿي هلان مان کي سوچڻ ڏي پوء وري پڇا ڳڇا ڪن ته پوء اهو پڇاڻو ٿيندو آهي وڏو ها ها سوچي هتي وٺ. به هتي به تڪڙ پادر نه مان نه ڪر. کائيندم. تون شادي هڪ ٻن ڏينهن جو ڪم ناهي ڪم سڄي ناهي سڄي زندگيء جي ڳالهه. زندگيء جو تون گذارو بس آهي. شيطاني ڪجانء سوچو نه سوچو وري. خدا جي مار پوي هتي ويٺي تون هن جي لاء وي تون شيطاني ڪجانء نه ها شيطاني ڪجانء ته شادي. هلو گهر ٿا هلون. هن جي چوڻ تي نه لڳ تون مان کي ڪيئن وٺي چوڻ تي نه لڳان؟ هن کي چونداسين اسان جو خاندان ٻني آ اسان جو پوئتي ڳوٺ ڳوٺ آ اسان جو پورو خاندان آ چاچا. شادي توسان ٿيندي پڇا خاندان ٿيندي ٻنيء کي ڇا ڪندا؟ نه شادي جڏهن مون سان ٿيندي ته پوء پٺ جو ڪهڙو ڪم آ؟ پٺ جو ته هو صحيح ٿو ڳالهه ڪري نه جائي به هن جي ته پٺ پٺ سان ملي پئي آ هو ته اسان کي هر ڳالهه ڏسي ٿو ٻڌي ٿو ۽ توهان کي به پراڻو سڃاڻي توهان جي ابن ڏاڏن کي مان ته نه سڃاڻان نه. جي مون کي موٽر سائيڪل آئي بريڪ ڪڍي موٽر سائيڪل جو توکي ڀت مان ڊرايو ناهي ته پوء اسان جو نالو به خدن ناهي. هاڻي نٿو هلين تون؟ ڇا هلي ڪيان؟ توهان جي بڻياد جي خبر هو ٻڌائي ويو ني. ها مان ته اهو ڇهون مهينو ٿيا ٻڌو اٿم ته توهان ته ڪنهن وڏن کي خط به اڄ تائين نه ڏيارايو آ ته مان ڪونه هلندس، مان ڪونه پاڻ پٽرائيندس. هل ڀاڄائي ائين نه ڪر تون. نه مان ڪونه ٿي هلان. بس مان توبهه ڪئي توهان کان، مان توبهه ڪئي، مان توبهه ڪئي، مان نه هلندس. صحيح چئي ويو سهراب. يڪدم ئي تون ڦري وئين اتي بيٺو هو ڪنو رستي ۾، رستي واري ماڻهو جو چوڻ ورجائين، پنهنجي ڏير جو ڪم نه ڪجانء. ڏير جو ڪم ته ڪيان پئي نه، هاڻي هن ٻڌايو نه توهان جو بڻياد مون کي. هن منهن کي به هن منهن تي موڙ ٻڌجن. چوان نه پادرن جون ڪنڊيون پائيندا. تو ڪئي نه شادي. اڇا. هيري منهن ٺاهي ٿو ڏي. شرمندو ٿي ٿو. هٿ ته هجي ته ڄاڙي اڳي ٿو ڪري. هل هل مان به ڪيان ٿو شادي. ڪنهن ڇوڪريء سان ٿا ڪيو؟ نه اربو ڊار سان ٿو ڪري. يار توکي تون هاڻي ڪنهن جي چوڻ تي نه هلندين. ڪهڙي ڪوڙي ماڻهو جي چوڻ تي لڳي ٿي. گهر جي ڀاتي تي يقين ناهي. رستي ويندي ماڻهو يقين ڪري.